نصيبا، مان تنهنجي دل جي خواهش پوري ڪري آيو آهيان. مان اڪبر خان سان ٺاهه ڪري آيو آهيان. هاڻي ته خوش آهيان نه؟ نه نه ڀاڄائي، مون سان ٺاهه ڪٿي ڪيو اٿئي؟ هن کي ڏنڊو ڏيکاري هن کي ڌمڪيون ڏئي آيو آهي. ڇا؟ ڇا هي صحيح ٿو چئي؟ اڙي هيڏي، ڪوڙ هڻي تون منهنجي زال جا ڪن ڇو ٿو ڀرين؟ الله نور بٺاري جو قسم آ ڀلي ڪوڙ نه ٿئي اهو يار پوء نمونو ٿو ڪري. اڙي ڪوڙا قسم ڇو ٿو کڻي ڪوڙا جڏهن مان اندر ويس اڪبر خان وارن ڏي تون ته ڪونه اندر هلين مان پاڻ توکي ٻاهر جو بيهاري ويو هوس توکي ڪهڙي خبر اندر ڪهڙيون ڪهڙيون ڳالهيون ٿيون. مون کي اندر نه وٺي وئين تڏهن ته شڪ پوي ٿو. مون کي خبر آ ڀاڄائي سمورو ڪم الٽ پلٽ ڪري آيو هوندي يا. ادا تون صحيح ٿو چئين هي ته اڃا هنن کي ڌڙڪا ڏئي آيو هوندو باقي هٿ جوڙ ڪرڻ هن کي ته اچي ئي ڪانه ٿي. نصيبان نصيبان جيڪڏهن مان اهي هٿ جوڙي ڪيان ها نه ته هو مون کي ڪمزور سمجهن ها. ته هاڻي جيڪو آڻ مڃي اٿئي، انهيء ڪري هتي آيو آهي ٺاهه ڪرڻ جي لاء. ان ڪري مون انهن کي لٺ به ڏيکاري ته چٺ به ڏيکاري. هاڻي خبر پيو ته مان ڪوڙو ماڻهو نه آهيان، محبوب مٺو ماڻهو آهيان. پر هروڀرو ڪير مون تي اعتبار نه ٿو ڪري، پوء مان ڇا ڪريان؟ هاڻي مان انهن سان جهيڙو ڪو نه ڪندس. بس نه، ڳالهه به ايتري. خوش ٿي، خوش ٿي تون. جهيڙو ڪونه ڪندين؟ اهو تون واعدو ٿو ڪرين؟ هو منهنجي ڳچيء ۾ ٿا پون. پوء مان ڇا ڪيان؟ ڪيئن مان ساٿ؟ ها مان ساٿ. مان گهڻو ئي جهيڙي کي ٽاريان ٿو ته جهيڙو ٽري، جهيڙو نه ٿئي، پر هو جهيڙو جهيڙو ڪندا ٿا وتن، پوء مان ڇا ڪيان؟ سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.